آزدی، دئمیرم لایقیوم. هر نه اولسام دا سنین عاشیقیوم. اوشاغام، سانما کم احساسم من، دست پرورده‌یه. عباسم من. کریم داداشیمیزین مکتبین علمداری روحی فیض آپارسین. اؤلن امام حسینچیلر فیض آپارسینلار. مکتب العباس اعظم. جانیم منیم. ای، قدملروزه قوربان اولوم، باشیزا دولانیم. حاجی احد آقا، آقای سبزی، آقای سبزی، تشریف بیارین اینجا. علمای عزیز، حضرات اعزه، تشریف بیارین، به شما می‌رسه. منیم اخلاقیم بو جوردور، وسط مجلسده معمولاً ناراحت اولورام، آمما دای علما بحث فرقلی‌دیر دای. مداد العلماء افضل من دماء الشهداء دئییر. بلی آقا. گلین باشیزا دولانیم. آخ، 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 سؤزوم وار. قاسم آقا عرض ائله‌دی: «عموجان، اجازه وئر، من ده گئدیم جنگه، میدانا، اذن جهاد ایسته‌یم.» ابی عبدالله نهی ائله‌دی. بویوردو: «نه، اجازه وئرمه‌یم. قال بورادا، گئتمه.» گلدی آناسینین خیمه‌سینه: «آنا، عموما نه قدر التماس ائله‌یم، اصرار ائله‌یم، عموم اصلاً ائله بیل منی گؤرمه‌یی، منی سایمایی. ائله بیل یا سنیم اوشاقدیر، یا نمنه‌دیر، منیم اوستومده حساب آچمایی. اصلاً منی حسابا قویمایی اؤز دیلیمیز.» بو جور اوره‌یینه گلدی. اولمایا منیم بابام یوخدور، یتیمم. آمما عمومون کرامتیندن اوزاقدیر. عموم منه هم بابا اولوب، هم عمو اولوب. زحمتیمی چکیب منی علی اکبردن آیری سالماییب. آمما نییه اجازه‌ی جنگ وئرمه‌یی بیلمه‌یم، اذن میدان وئرمه‌یی، بونا قالمیشام. آناسی بویوردو: «بیر دنه وصیت وار، قولووا باغلامیشام، بیر نامه‌دیر. او بابون امام حسنین وصیتی‌دیر، او نامه‌نی آپار نشان وئر عمووا، دای نگران اولما.» گینه گلدی، وارد اولدو خیمه‌ی سیدالشهدایا، ابی عبداللها. آ، بویوردو: «قاسم جان، گینه گلدین کی؟» عرض ائله‌دی: «عمو جان، سؤزوم واردی.» تئز قولوندان نامه‌نی آچدی، تسلیم ائله‌دی، تقدیم ائله‌دی مولایا. «عمو جان، بو نامه‌یه بیر عنایتین اولسون.» ابی عبدالله نامه‌نی آلماق امان گؤردو قارداشین عطری گلیر. نامه‌نی آچدی، گؤردو، بلی، امام حسن آقانین دستخطی‌دیر. یازیب: «اوغول قاسم، نئچه ایلدن سونرا بیر قان دوشه‌جک. کربلا دشتینه طوفان دوشه‌جک. عمون اورادا آدامسیز قالاجاق. اگر عمووا کؤمک ائله‌مه‌سن، اگر عمون رکابینده شمشیر وورماسان، من آتان امام حسن سنی حلال ائله‌مه‌رم. سندن کئچمه‌رم. دستور وئریرم سنه، عمون آدامسیز قالان گون کربلادا ذره‌ای تعلل، توقف ائله‌مه‌یه‌سن.» ابی عبدالله کی بایاقدان دئییردی: «نه، نه.» امام حسن آقانین دستخطین، دستورون گؤرمک، همان ابی عبدالله به نشانه‌ی تسلیم، ارادت و تأیید باشین سالدی آشاغی، دئدی: «قارداشیمین سؤزونه سؤز دانیشانمارام.» ایندی بو شاعر گؤر نه گؤزل، به به، استفاده ائله‌یه. بو حسن اصلی بتر دئنن. حسین نهی، حسین نهی به قاسم دهد. حسین نهی به قاسم دهد، حسن دستور. ز من بپرس که سلطان کربلا. به به سیزه. بیر ده اوخورام، گؤزلریم اوسته، گؤزلریم. گؤزلریم اوسته، باشینیزا دولانیم. بونو بیر دفعه ده اوخورام، چشم. آمما امام حسنین آدین جان امامیزا بیر جور دئنن، ان‌شاءالله سسین بقیعه گئتسین، عالم معنادا. حسین، حسین، نهی به قاسم دهد حسن دستور. حسین، نهی به قاسم دهد حسن دستور، ز من بپرس که سلطان کربلا. قوربان اولوم سیزه. حسین، نهی به قاسم دهد حسن دستور، ز من بپرس، ز من بپرس، آخ، آخ، که سلطان کربلا.